سارے بھراؤ، السلام علیکم، آواز آندی پئی ہے؟ علی امین خان خطاب کر رہے ہیں۔ یہ آپ آگے عوامی سمندر دیکھ سکتے ہیں، عوام کی ایک بڑی تعداد موجود ہے۔ علی امین گنڈا پور یہاں پر موجود نہیں ہے، عمران خان موجود نہیں ہے، لیکن عمران خان کا نظریہ یہاں پر موجود ہے، عمران خان کا نعرہ یہاں پر موجود ہے۔ عمران خان نے جو اس نوجوانوں کو، جو یہ قوم کو شعور دیا، وہ یہاں پر موجود ہے۔ آپ دیکھ سکتے ہیں کس طرح ایک عوامی سمندر یہاں پر موجود ہے۔ شاہ جی ساؤنڈ والے، برائے مہربانی آ کے تھوڑا یہ ساؤنڈ کی آواز ٹھیک کر لیں۔ ڈیرہ اسماعیل خان میں ایک بڑی تعداد میں برائے مہربانی لوگ موجود ہیں۔ اگر آپ سامنے دیکھیں، مائک کی آواز ٹھیک نہیں آ رہی، اس کو تھوڑا تیز کر دیں۔ اگر میں اس طرف چھتوں پر دکھاؤں، وہاں چھتوں پر عوام کی ایک بڑی تعداد موجود ہے۔ یہ مناظر ہے اس ٹائم ڈیرہ اسماعیل خان میں، ایک بڑی تعداد میں لوگ باہر موجود ہیں۔ آپ یہ دیکھ سکتے ہیں، یہ نوجوانوں کی یہ محبت ہے۔ یہ دیکھیں، یہ عمران خان سے لوگوں کی یہ محبت ہے۔ یہ عمران خان سے لوگوں کی یہ محبت ہے۔ یہ بتا رہے ہیں کہ یہ عمران خان کے ساتھ کھڑے ہیں، یہ عمران خان کے ساتھ کھڑے ہیں۔ یہ مناظر آپ دیکھ سکتے ہیں، یہ اس ٹائم ڈیرہ اسماعیل خان کے مناظر ہیں۔ ایک بڑی تعداد میں نوجوان موجود ہیں۔ یہ دیکھیں، یہ نوجوان کی محبت ہے، نوجوان کے یہ اشارے ہیں۔ آگے آپ دیکھ سکتے ہیں، یہ عوام کی ایک بڑی تعداد یہاں پر موجود ہے اور آج ڈیرہ اسماعیل خان والے بتا رہے ہیں کہ ڈیرہ عمران خان کا ہے، پھول پھینکے جا رہے ہیں جو لوگ یہاں آئے ہیں۔ خوف کے باوجود بزرگوں، نوجوانوں، السلام علیکم۔ یہ تقریر کا آغاز ہو چکا ہے، علی امین گنڈا پور کی تقریر کا آغاز ہو چکا ہے۔ سارے بھراواں کوں۔ علی تیرے جاں نثار۔ دونوں ہاتھ بلند کر کے بھائی، ایسے نہیں۔ علی تیرے جاں نثار۔ میݙے پشتون بھرا ہن۔ علی تیرے۔ تاسو ټولو ته په دواړو لاسونو السلام علیکم۔ میݙے بھراؤ، میݙی غیرت تساں ہی وے۔ میݙا جذبہ تساں ہی وے۔ میݙا جنون تساں ہی وے۔ میݙی طاقت تساں ہی وے۔ میرے طریقے نال تساں میرے نال کھڑے وے۔ اسی غیرت دی وجہ کول میں عمران خان نال کھڑا۔ تے انشاءاللہ پاکستان دی حقیقی آزادی دے کیتے، پاکستان دی غلامی کول آزادی دے کیتے، عوام دی آزادی دے کیتے، تے ایں عوام دے کیتے انشاءاللہ میں کھڑا رہساں آخری دم تک، خون دے آخری قطرے تک۔ میں تہاݙے لنگیاں، تہاݙے عزتاں، ڈی I Khan دی مٹی کوں تلے نہ آوݨ ݙیساں انشاءاللہ۔ میݙے بھراؤ، شیر افضل خان پہنچدا پیا تھوڑی دیر وچ، او ساݙا خطاب کریسی، اوندا انتظار کرو، او ساݙا مہمان ہے۔ میں تہاکوں ہک ڳالھ کریندا پیاں تے تہاݙے ذریعے میسج ݙیندا پیاں انہاں سارے لوکاں کوں، ریاست کوں، انتظامیہ کوں کہ تساں جیڑھا ظلم ساݙی پارٹی نال کیتا ہے، ساݙے لیڈر نال کیتا ہے، ساݙے نال کیتا ہے، اپݨی ذات دی حد تک تاں میں معاف کر ݙیساں۔ میݙی ذات دے اتے جیڑھا تشدد تھیا ہے، میݙی ذات دے جیڑھے غیر قانونی پرچے تھئے، میݙی ذات دے اتے جیڑھی تکلیفات تھئے، میں معاف کر ݙیساں۔ لیکن یاد رکھو، جیڑھا میݙی عوام نال تھیا ہے، خدا دی قسم ہے، اگر میݙی عوام نے معاف نہ کیتا تاں میں تہاکوں اے جہان تے او جہان کݙاں معاف نہ کرساں۔ تہاکوں ایندا حساب ݙیوݨا پوسی۔ تساں حساب ݙیسو ایندا، ایں عوام دا حساب ݙیسو۔ اے جنگ یاد رکھو، اے جنگ عمران خان دی جنگ نہیں، علی امین دی جنگ نہیں، اے جنگ قوم دی جنگ ہے، تہاݙے نسلاں دی جنگ ہے، ساݙے مستقبل دی جنگ ہے۔ اساں ایں جنگ وچ ہر بندہ عمران خان بݨسی، ہر بندہ علی امین بݨسی۔ جتنے امیدوار ہن تحریک انصاف دے، سارے اوکوں ووٹ ݙیسو، انہیں تے گھر گھر ویسو، اوندا ووٹ پول کریسو۔ تساں امیدوار وی ہیوے، پولنگ ایجنٹ we ہیوے، ووٹر وی ہیوے، اڳواݨ وی ہیوے، ہر شے تساں ہیوے، ہر شے میں تہاݙے حوالے کردا پیاں۔ تساں نتیجہ ݙیوݨا ہے، تساں رزلٹ ݙیوݨا ہے، اپݨی قوم دے کیتے، اپݨی نسل دے کیتے، اپݨی دھرتی دے کیتے، پاکستان دے کیتے، اسلام دے کیتے۔ تے انشاءاللہ، انشاءاللہ او وقت دور نہیں جݙاں انشاءاللہ عوام دی حکومت ہوسی، عوام دا راج ہوسی، عوام طاقت ہے۔ تے انشاءاللہ عوام دی طاقت نال اساں حکومت بݨا کے انشاءاللہ سارے نظام کوں ٹھیک کریسوں، ایویں ٹھیک کریسوں کہ کوئی کہیں نال زیادتی نہ کر سڳے، کوئی کہیں نال ظلم نہ کر سڳے۔ اے پی ڈی ایم دے پارٹیاں، چاہے نون لیگ ہے، چاہے جمعیت ہے، چاہے پیپلز پارٹی ہے، انہاں ساݙے نال 2 سال کیڑھا کم کیتا ہے؟ مہنگائی دی وجہ کول لوکاں کول ݙو وقت چھوڑ ݙیو، ہک وقت کھاوݨ دا کونی، روزگار کونی، کاروبار کونی۔ پٹرول کتھاں ہئی عمران خان دے ٹائم، اڄ کتھاں ہے؟ ڈالر کتھاں ہئی عمران خان دے ٹائم، اڄ کتھاں ہے؟ بجلی 16 روپے یونٹ ہئی، ملدی وی ہئی، اڄ 55 روپے یونٹ ہے، ملدی نہیں پئی۔ گیس 400 فیصد مہانگی تھئی ہے، ملدی نہیں پئی۔ اٹا، چینی، ہر شے مہانگی کر چھوڑی ہے انہاں۔ کیڑھے منہ تے 2 سال دی کارکردگی دا جیڑھا لوکاں تے ظلم کیتا ہے، ووٹ منگدے ہن؟ انہاں کوں مسترد کرو، اے سارے دشمن ہن۔ انہاں پہلے وی پاکستان کوں لٹا ہے، سارا مال لٹا ہے، تے ہݨ وی اے لٹیرے صرف مال لٹݨ دے کیتے رلے پئے ہن۔ انہاں کوں پہچاݨو، ووٹ ہی قوم دی امانت ہے۔ امین بݨو، میں تہاݙا امین ہاں۔ میں تہاݙا امین ہاں، تہاکوں جواب دہ ہاں، میں تہاݙا حق ادا کیتا ہے۔ اڄ میں تہاݙے کول آندا پیاں، تو میں تہاݙے کول اے امید کرینداں کہ تساں حق ادا کریسو۔ تے میں تہاکوں اے دعوے نال آہداں کہ میݙا ایمان ہے کہ عمران خان کوں ووٹ ݙیوݨ، ایں جہان تے اوں جہان انشاءاللہ تساں سرخرو ہوسو، کیونکہ او ہک سچا لیڈر ہے۔ اوں حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ناموس دی ڳالھ کیتی ہے، ونڄ کے اقوام متحدہ اچ اوں غریب دی ڳالھ کیتی ہے، اوں مدینہ دی ریاست دی ڳالھ کیتی ہے۔ اوکوں ہٹایا کیا ہے؟ امریکے۔ نال رلے کون ہن؟ امریکے دے غلام، ایہا پی ڈی ایم والے۔ اے غلام لوگ تہاݙی خود مختاری دے دشمن ہن۔ اساں خود مختار ہیں، اپݨے فیصلے آپے کریسوں۔ ایں کول پہلے اساݙے نال علاقے پئے ہن، انہاں ظلم جبر کر کے لوکاں کوں در بدر کیتا ہے۔ ساݙے اپݨے لوک شہید ہن پرائے جنگ اچ، انہاں ڈالر گھدے ہن، لوک ساݙے شہید ہن۔ اڄ ساݙی پولیس دے جوان شہید تھیندے پئے ہن، فوج دے جوان شہید تھیندے پئے ہن۔ کیندی غلط پالیسیاں دی وجہ کول؟ انہاں دے غلط پالیسیاں دی وجہ کول۔ دہشت گردی پھیلاوݨ والے ایہا پی ڈی ایم دے پارٹیاں ہن۔ انہاں لوکاں دہشت گردی پھیلائی ہے ملک دے وچ۔ قربانی کون ݙیندا پیا ہے؟ یا فوج، یا پولیس، تے یا عوام۔ اے تاں مزے کردے پئے ہن۔ ہک آخری پیغام سݨ گھنو، اے آخری پیغام میݙا سݨ گھنو۔ اے وݙے وݙے ڳالھیاں کردے پئے نا جیڑھے، انہاں کوں میݙا ہک جواب ہے۔ انشاءاللہ جتھے تک میں جینداں، میں تہاکوں عوام دے اتے ظلم نہ کرݨ ݙیساں۔ میݙے بھرا سارے اتھے حاضر ہن تے میݙا پتر کھڑا ہے، میں ایکوں حق نہ بخشیساں۔ ایں تہاݙی خدمت نہ کیتی اگر، اے بدلہ رکھدا ساݙا، اے ساݙا بدلہ گھنسی، اے ساݙا بدلہ گھنسی، اے ساݙا بدلہ گھنسی۔ میں ایکوں اختیار ݙیندا پیاں کہ پیو دا بدلہ نہ گھنے، لیکن میݙی عوام دا بدلہ ضرور گھنے۔ انہاں ظالماں کول جنہاں میݙی عوام کوں رولا ہے، جݙاں دی ساݙی حکومت ڳئی ہے، انہاں کیڑھا کم کرائے؟ سارے جیڑھے کم شروع پئے ہن عوام دے کم، انہاں بند کرا ݙتے۔ اے انہاں دی نیت ہے، اے انہاں دی عوام دی جو سوچ ہے۔ ایویں بے غیرت لوکاں کوں ووٹ ݙیوݨ تاں پردے دی ڳالھ ہے، اپݨے علاقے ہی نہ چھوڑو۔ اڄ پولیس دے ذریعے بدمعاشی کر کے، لوکاں دے بھراواں کوں چوا کے، چھاپے لوا کے، غلط پرچے کٹوا کے، اے لوکاں دے جیڑھے شمولیت کردے پئن، اے گھٹیا سیاست، اے گندی سیاست، اے غلیظ سیاست، پوری عوام کوں پتہ ہے۔ اجاگر کرو ایں شے کوں کہ جیڑھے لوک چھوڑ کے ڳئے، مجبوری دا آکھ کے یا مجبوری دا بہانہ بݨا کے، میݙا سارے کوں پیغام ہے کہ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ، محمد رسول اللہ۔ اڄ میݙی طاقت عوام ہے، جیڑھا میں نال کھڑا ہے، میں تے میݙے نسل انشاءاللہ انہاں دی خدمت کریسن۔ اے اڳواݨ ہوسن، تساں ہݨ اڳواݨ ہوسو۔ جیڑھا چھوڑ ڳیا ہے، بزدلی کر ڳیا ہے، او اڳواݨ نہ ہوسی، عوام اڳواݨ ہوسی۔ طاقت عوام ہے، طاقت تساں ہی ہے۔ انشاءاللہ ایں طاقت دے نال 8 تاریخ کوں تحریک انصاف دے امیدوار کھڑے پورے پاکستان وچ، جتھاں تہاݙا تعلق ہے، اتھاں رابطہ کرو۔ ڈی I Khan دے وچ جتھاں پاکستان تحریک انصاف دا امیدوار کھڑا ہے، زور لاسو، ووٹ ݙیسو، ووٹ منگسو، تے خالی ووٹ ݙیسو نہیں، ووٹ دی حفاظت کریسو، اپݨے ووٹ دی رکھوالی کریسو۔ ہر بندے دی پرچی ݙیسو ہتھ وچ، پولنگ ایجنٹ کہ ہک پرچی پاندا پیا ہے یا زیادہ پرچیاں پاندا پیا ہے، کیونکہ انہاں پہلے وی اے کم کیتا ہویا ہے۔ اے چور ہن، اے فراڈی ہن۔ اڄ ریاست ملی پئی ہے دے نال، تساں راستہ روکݨا انہاں دا، تہاں تے مسلط کیتا ویندا پیا انہاں لوکاں کوں۔ عمران خان نال جیڑھی پیا ہے تے نواز شریف وݙا چور تے ڈاکو تے زرداری تے مولوی، اے سارے بہہ کے ریاست انہاں کوں سارے سر تے مسلط کرݨی پئی ہے۔ سمجھو ایں ڳالھ کوں، سمجھݨ دی ڳالھ ہے، سوچݨ دی ڳالھ ہے کہ اگر اساں اڄ اپݨا حق نہ گھدا، اساں اڄ مقابلہ نہ کیتا ظلم دا، بربریت دا، فسطائیت دا، تے یقین کرو، اساݙے نسلاں وی غلام ابن غلام ابن غلام ہوسن۔ نواز شریف دے ٻچیاں دے، زرداری دے ٻچیاں دے، تے ایں مولوی دے ٻچیاں دے۔ مولانا صاحب، سݨ گھن میݙا پیغام۔ تے ایں جاہ تے آکھے کہ علی امین لکا پیا غار اچ۔ او جاہل انسان آ، او جاہل، تیݙا ݙاݙا انگریز دی فوج دے وچ حولدار ہئی۔ تے اوں ٹائم انگریزاں مل کے مارے، ونڄ ساݙی تاریخ چا۔ اساں الحمدللہ اوں ٹائم پاکستان دے کیتے لڑے ہیں، پاکستان کوں آزاد ساݙے آباؤ اجداد کرایا ہے۔ تے توں تاں آہدا ویں کہ پاکستان دے بݨاوݨ وچ اساں گناہ وچ شامل ہیں۔ توں تاں اوں پیو دی اولاد ہے۔ تے باقی میکوں عمران خان دے حکم دے مطابق پورے پاکستان دے صوبے دی ذمہ داریاں ہن۔ اگر میں سائیڈ تے ہم تاں اوندی وجہ اے ہئی کہ میکوں حکم ہئی کہ میں پارٹی کوں چلاوݨا ہے تے پارٹی دا کم کرݨا ہے۔ شکر میں کریندا پیاں۔ باقی ظلم دے خلاف، جبر دے خلاف اساݙے رسول پاک صلی اللہ علیہ وسلم وی پناہ گھدی ہئی۔ توں اسلام دی ڳالھیں کریندا، اوں وی گھدی ہئی، لیکن وقت جیڑھا آیا ہئی تو توں اسلام کوں پوری دنیا وچ پھیلایا ہئی۔ انشاءاللہ تیݙی سیاست کوں اگر میں آخری کیل ٹھوک کے تیݙے تابوت کوں سیاست دے ختم نہ کیتا پورے پاکستان وچ، تو میں تاں وت بݨے تاں توں وݙا آدمی ہے۔ توں جان کوں مولوی آکھدے، توں جان کوں مولوی آکھدے، توں بدنامی ہے اسلام دے ناں تے۔ تیں تیرے ظلم کیتے اسلام دے ناں تے، یا تیں پیسہ دے تے کمایا امریکے کول، کوئی لکی چھپی ڳالھ کونی۔ انشاءاللہ اے عوام تیݙے کول بدلہ گھنسی۔ وعدہ کرو میݙے نال کہ میݙی جنگ نہیں، عمران خان دی جنگ نہیں، تہاݙی جنگ ہے۔ تساں اے بدلہ گھنسو ظلم دے خلاف۔ ظلم کا بدلہ ووٹ سے۔ مارو نعرہ، ظلم کا بدلہ، ظلم کا بدلہ ووٹ سے۔ تساں سارے زندہ باد، ساری عوام زندہ باد، عمران خان زندہ باد، پاکستان پائندہ باد۔ بہت شکریہ۔ یہ علی امین خطاب کر رہے تھے۔ علی تیرے جاں نثار، علی تیرے جاں نثار، علی تیرے جاں نثار۔ وزیر اعظم، وزیر اعظم، وزیر اعظم، تیرا یار میرا یار، تیرا یار میرا یار، تیرا یار میرا یار۔ وزیر اعظم، وزیر اعظم، علی تیرے جاں نثار۔ وزیر اعلیٰ علی امین۔